نبدأ إن شاء الله. These who were, we concluded our lecture last time, صحيح؟ Class B. What is the major advantage of class B? بالتلفزيون باور مدخلني في when there is no signal, when it is off. يعني we expect that the efficiency will be much better than the class B. What is the major disadvantage of class B? The input signal needs to be large, very large. Or حيكون في distortion يعني. حيكون في distortion. Input signal needs to be large في كله. طبعا عشان تحصل باور عالي. لكن here there is a strong distortion. Because the output here will look like a. Two signals منفصلتين. If the input is a sine wave, it will look like this. This will be the output. Obviously, it is a highly distorted. Obviously, it's a highly distorted. Yes, efficiency is expected to be large. We will calculate it. I don't know whether to do it. We will calculate it. But the distortion is too large. We cannot work like this. If you analyze this using Fourier series or a spectrum analyzer, you will find a large number of unwanted components. So distortion is large. So we have to find a solution. In the end, the lecture that we had, we had to reduce feedback. One way to reduce distortion is to use negative feedback. We have studied this in theory. Use negative feedback. This will reduce distortion. Negative feedback will not cost you more than one, maybe two resistors. No more than that. And it is a great solution for reducing distortion. But what is the limitation of negative feedback? It can't work at half frequency. It is okay, يعني, up to a frequency of 1 MHz, 2 MHz, 3 MHz is okay. But for hundreds of MHz, forget about it. It cannot. For the reasons of which we know. Well, we forgot. Inshallah, you know. Why? Because if the frequency is high, then the feedback quantity will not meet the input signal at the same point. So the input signal will change. So you are subtracting two quantities which are not relevant to each other. So negative feedback cannot be used at very high frequencies. Hundreds of megahertz, forget about it. But we need output stages at hundreds of megahertz. لما حطت الإرسال تشتغل ازاي؟ So we have to find a way out. Not negative feedback, but a way out. What is this way out? معي؟ السؤال أنا عايز هحاول أجاوب شيء. What is this solution, which is the substitute for negative feedback? The idea is to reduce distortion. يعني in other words, the idea is to avoid this delay in conduction. مش كده ولا؟ مش في delay in conduction here. We want to avoid this. We want the transistor to conduct immediately when the single signal arrives. كلاس A B ايش بنستعمل في الحالة؟ خليك معايا. مش ده اللي احنا عايزينه؟ مش ده هو ده ولا لا؟ We want the signal when the transistors هنا ايه اللي بيحصل هنا؟ The transistors take time to conduct. Because they need the voltage at the input to reach at least V threshold. So we have to wait until the input voltage reaches V threshold before the transistors can conduct. Because now the transistors are conducting from the input signal itself, no bias. It is the input signal which biases the transistor. So we don't want this. We want the transistors to be ready for conduction upon the arrival of the input signal. So what can we do? What can we do? تعرف سؤال فهم واخذ منك سؤال. What can we do in order to force the transistor to conduct upon the arrival of the input signal? طب شو بكون في threshold في الground ما هيك؟ لا. DC source بمقدار threshold. أيوة نحط كذا. DC source بمقدار threshold. نحطه فين؟ مثلاً بالنسبة لحين. Even with the input signal equal to zero, there is a voltage V threshold between the gate
هنا انزا سوسر سوسر راح اقل بشوي ماشي دكتور ايش الثريشولد طب يمدينا هو الموسفيت ثريشولد فولتج نعم هو الموسفيت ثريشولد فولتج الموسفيت نيدز ثريشولد فولتج This is the physics of 203. أيوة فاحنا اللي نتكلم عنها. We are talking about this. In order for the MOSFET to conduct current, we need to establish a channel. This channel cannot be established without a threshold of voltage between the gate and the source. طبعاً احنا نتكلم عن enhancement mode MOSFET. في نوع تاني من المOSFET اللي هو depletion mode MOSFET. اللي مش معنا. اللي built in. ده أيوة ده مش معنا. احنا نتكلم عن enhancement mode MOSFET. This is an enhancement mode MOSFET. الديبليشن مود موسفيت بتبقى دي سودة شوية كده يعني. طب why don't we use this? ده الرمز بتاع الديبليشن مود موسفيت. طب why don't we simply use... Of course we can use this. Of course. But... To avoid using a DC source. Yeah. But the point is... the scaling of the transistor is possible only for enhancement mode موسفيت. Not for depletion mode موسفيت. الديبليشن مود يعني قليل استخدام. كديسكريت ممنوع الاستخدام لكن قليل الاستخدام كديسكريت ألمنت يعني كديسكريت ألمنت هو اوكي بس ما شو الديبليشن مود موسفيت في بلت ان شانل موست جود تو 3 فيزيكس اوف تو 3 وي اوبتينز ترانزستور فروم ذا مانيفاكتشر ويز ان اوريدي بيلت ان شانل سو وات وي دو فروم اوتسايد فولتج اور باي ذا اوتسايد فولتج Either we expand this channel or we reduce this channel. Of course, we can't do it. I can't do it. We changed the operating board to DC. What do we want? We want to put DC small in the size of the V-threshold. We went to AB mode. Yes, that's right. We went to AB mode. On AB mode. Right? In this way, we entered the AB كلاس ده هيكون في ثريشولد وواحد زيه برضه تحت هنا مش كده ولا ايه طب دكتور كان يوز ده هيبقى في ثريشولد ان وده هيبقى في ثريشولد بي لان طبعا البي شانل عايز ثريشولد فولتج بالنيجاتيف صح طب can't we use the already supply, already يعني already existing DC supply rather than creating a new supply؟ كويس ولكن مش دي الفكرة يعني خلينا نشوف دي الفكرة صح؟ فكرة إن نحط two small DC supply voltages threshold voltage بيكون زمان كان في حدود 7.8 فولت دلوقتي بقى حدود 1.2 فولت 1.1 فولت كان بغض النظر عن قيمته قد إيه we need two small DC supplies as such صح كلام؟ What is the disadvantage of this solution? أيوه يا عشر الحين. Power. ماذا power? The transistor will always be the current will always. No, the transistor will not be always on because it is just V threshold. شوف كده. IDS. IDS تساوي كام? K VGS minus V threshold. Square. If VGS is just equal to V threshold, zero. IDS is equal to zero. But once VGS is increased by delta, you will get a current. هي دي القضية. No, we're just ready. بس نجهز المصفت يسوي الشانل بس. بالضبط كده. إذا أنت بس مجهز المصفت هو مجرد ما يجي الانبوت فولتج يروح شغال على طول. صح؟ ماشي. فهمني كويس. طب what's the disadvantage of this solution? More power consumption. We need لا بلاش more power consumption. قوي لكن we need a new source. You know يعني we need a four DC supplies. We need four DC supplies. دكتور. ها أيش تفضل؟ إحنا نقدر نجيب DC supply بالvalue اللي إحنا نبغاها. يعني ممكن نتحايل. يعني طبعا ما فيش بطارية 7.10 فولت. ريكتيفاير واحد ونص فولت صح؟ لو ريكتيفاير لكن هو لو ريكتيفاير عقدت الدنيا اكثر صح مسألة كده تعقدت اكثر صار عندي صح؟ دي سي اكثر صح؟ لكن لو عايزين دي سي مثلا نحط بطاريه واحد ونص فولت مش كده؟ واحد ونص فولت عشان تجيب منها 7.10 فولت هتعمل بوتنشيومتر راح تحط ريزيستنس شغلانه يعني مش مساله ظريفه صح؟ لكنه it is obvious that we need Four DC supply voltages. How we will get them? The another problem. طب how to solve this problem? One solution. Using voltage divider. خلي احنا ماشيين خطوة خطوة.
One solution is to use a potentiometer. خلاص شيل دول عارفين احنا دلوقتي بنعملوا ايه؟ شيل دول حط هنا ريزيستنس وهنا ريزيستنس وهنا ريزيستنس وهنا ريزيستنس. مش ده اقتراحكم؟ ده اقتراحك يا عدنان. نجيبهم من الدي سي سبلاي فولتج نفسه. Select the values of this resistance. سمعنا مثلا R1 ودي R2 ودي R3 ودي R4. Select the values of the resistances so that the voltage here would be equal to V threshold N and the voltage here would be equal to V threshold B. It is a matter of just proper selection of the values of the resistances. You can establish the voltage V threshold N and V threshold V. Don't forget that the positive negative supply as well. نعم. أقول راح هنا راح يأثر عليهم the positive and negative supply. Yes, yeah, so of course. The positive and the negative supply will be affecting them. ده كلام صحيح صح؟ وإذا كنت عايز تعتبرهم in series حط لك كابستر. From the DC point of view ده برا. Yeah. ودول طبعا off يبقى دول أربع resistances in series. Select the value of the resistances to obtain يعني مثلا 0.2 volt here and 0.2 volt here. Very easy solution. ايوه احمد كنت عايز واحد خلاص. طيب what's the disadvantage of this solution? More resistors and especially if we are going to integrate this circuit صح من الانتجريشن طبعا more resistors on the chip is not welcome at all because this means more area on the chip. More area on the chip means that we are losing a very costly area to resistors rather than مثلا hundreds or thousands of transistors. So how to solve this problem? معي؟ فاهمين كوي؟ فاهمين التدرج هذا؟ التدرج ده اللي أنا عايزه. أن التدرج ده يخليك تفهم الدنيا مشيت إزاي. الناس فكروا إزاي عشان يوصلوا لغاية هنا. بدل ما نحط السيركت آخر واحدة كده على طول وياخدها هي دي. جات إزاي ما أنتش عارف. بدينا نحمشي. التدرج ده يعلمك إزاي تفكر. انا ده التفكير بدينا نمشي كرنت كوفلنت الكوفلنت كرنت بالاثنين. فكره كويسه ان احنا بدل ما نحط ريزيستنسز هنا كده سكرنت ميرور نحط هنا كرنت سورس اي مثلا وهنا كرنت سورس زيه اي بار. ما تنساش ان التيار اللي هيمشي هنا هو نفسه اللي هيمشي هنا مش كده؟ خاصة إذا كان في هنا كباستور مش كده ولا إيه؟ إنه كله ما فيش كرنت هنا لا في الجيت ولا في الجيت. يبقى لو حطينا two current sources I and I here, this will reduce the number of resistors. This will reduce the number of the resistors, صح؟ And we select the value of R2 and R3 so that R2 times I and R3 times I will be equal to V threshold. ولأن V threshold صغير ففي الغالب R2 and R3 will be small values of resistances. بس أي تفضل الريزستر اللي يعني احنا لو حطينا direction للكرنت كرنت ماشي. طب كيف حنسوي negative voltage لل ما هيبقى هنا plus اوكي minus plus الجيت واخد negative. حلينا المشكلة إلى حد كبير ما لازم إلى حد ما. ايوه اتفضل يا احمد. Why two current sources? Why not only one? Why not one? طبعا نحط هنا ايه؟ لازم نحط هنا حاجه. هيصير شورت سيركت. حط شورت سيركت يبقى حطيت الجريت والدرين مع بعض بقى شورت سيركت يبقى الترانزستور مش هيشتغل زي ما انت عايز. صح؟ ما. تقدر تسيبه معلق في الهواء ما ينفعش التيار هيمشي في الهواء. ما ينفعش. حطيت ريزيستنس رجعنا تاني لنفس المشكله. نحن بنحط ريزيستنس كتير. صح كلام؟ حل كويس. طب برضو عايز العين الناقدة. طب في مش ما نلعب بال لا قبل ما نلعب حاجة. عادي تفضل كتير ريزيستنس جوا ال كرنت سورس جوا الميرور يعني. ما انت عمالك هسألك طبعا اقول لك الكرنت سورس هنعمله ازاي او انت عايزك انت تسألني. طب والكرنت سورس هنجيبه ازاي؟ ترانزستور وميرور. صح ولا لا؟ بس كده في عندنا ريزيستور واحدة. هنشوف دلوقتي. يبقى الكرنت سورس هنجيبه منين؟ مفيش كرنت سورس ريدي ميد، مفيش. يبقى لازم نعمل ترانزستور سورس وميرور عشان نجيب الكرنت سورس، صح ولا لا؟ طيب نعمل كده يلا.
بمزح ذا بمزح ذا ما عليه شيء. شوف انا برسم صح كده ولا غلط؟ هذا السورس يكون هنا وده الماء. ممتاز. يبقى أنا عايز أزرع كرنت هنا قيمته كام؟ آي. ومن فوق نفس الحكاية. صح. ويبقى أنا عايز أزرع كرنت هنا. دكتور بس ال. حاضر حاضر. أبص لك إن شاء الله وشوف كل هذا تخرج. وعايز ازرع كرنت هنا قيمته كام؟ اي. لانه لو جبت هنا كرنت اي هيبقى في هنا كرنت اي. ولو جبت هنا كرنت اي هيبقى في هنا كرنت اي. يبقى المطلوب هو زرع هذا الكرنت لسه ما عملتوش. ايوه عايز تقول خلاص كده؟ طب نزرع الكرنت ده ازاي؟ لا مفيش فولت سورس بس ريزيستنس. بس ريزيستنس نحط ريزيستنس هنا. رجعنا او كده؟ ولكل واحد لوحده. ليه؟ واحد ونفس الكرنت في النهايه ما ينفعش كده ونفس الكرنت مش كده ولا ايه؟ صح. ايوه وليش حطيت الريزستنس؟ ليش حطيت عشان نعمل كرنت؟ انا عايز كرنت مش ده تدرج التفكير. طيب تقدر تحسب لي الكرنت اللي ماشي في الريزستنس دي اللي هو اي هيساوي كام؟ ها؟ عايز اسمع منك مسألة 2 و 2 دي ها؟ كام؟ ها؟ عرفته كده اي؟ في ايوه اسمع حاجه بقول في دي في دي تكسيف كامل كلام في دي في دي اس 1 يمكن لا في دي لا احسب الكرنت اللي ماشي في الريزستنس دي يعني انسى ان ده ترانزستور دي مساله تو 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 اه عندي فولت سورس من هنا في دي دي يبقى اقول ايه في دي دي ها ماينس مين اوكي الحاجه الوحيده الالكترونكس هي اللي جايه دي ماينس مين اس جي ماينس في اس جي صح ولا لا؟ ها؟ ماينس مين؟ ماينس في جي اس اي في جي اس مش كده ولا ايه؟ اي اوكي صح ماينس في جي اس مش كده ولا ايه؟ سميها واحد واثنين ولا ايه؟ سميها ثلاثة وأربعة يعني ثلاثة وأربعة يبقى دي ثلاثة ودي أربعة صح؟ صح كلام ده؟ ايه بلس ماينس مين؟ ماين خليها ماينس ده ماينس مين ماينس في دي دي مش كده كل ما تشوف على مين خلاص زي زكات ولا انا غلطان حدش يرد عليه صحيح فولتج ده طرحنا منه الفولتج ده وبعدين سيبك من ار طرحنا منه الفولتج ده طرحنا منه الفولتج ده الاسفل طرحنا منه الفولتج ده وبعدين طرحنا ماينس في دي دي الباقي هو الفولتج اللي حيروح على ار مقسوم على ار يديني كارت طبعا ام 3 بما انه بي شانل ففي اس جي حتكون بوزيتيف صح؟ انه في جي اس نيجاتيف ولا؟ وات وات ايه؟ ام 3 ام 3 بي شانل في اس جي حتبقى بوزيتيف بوزيتيف صح؟ طبعا لانه بي شانل في جي اس نيجاتيف ايوه وهنا في جي اس بوزيتيف معايا مش معايا؟ اوكي جبنا الكرنت نظبطه طبعا عن طريق تشينج ار يو كان ادجست ذا كرنت اي او اي دكتور مو المفروض ما ليش الكلام هذا؟ ليه؟ كيف كيف في تي دي ماينس الفولتج ده ماينس الفولتج ده اوكي نعم المفروض بلس اي في ار طب ما انا اخذتها شفتها حطيتها برا قسمت على ار وخلاص من كده اقول انه ايوه حاضر معلش هنعكب الكي في ال انت عايز نكتب الكي في ال صح؟ في دي دي بيساوي كام؟ في اس جي في اس جي 3 بلس اي ار اي ار بلس في جي اس 4 في جي اس 4 صح ولا لا؟ بلس ماينس في سي ماينس في دي دي كده بالظبط انت عايز نكتب كده طب ما دي
صح ولا غلط؟ استنى بس خلينا نشوف دي مشيت ولا لسه. مشيت الحمد لله. الحمد لله. تفضل. ما كنا بدنا نوصل باللي تحت، بدل الاخر كان جراوند. هنا؟ ايوه ما كنا بدنا نوصل باللي تحت. بس انا عايز كرنت هنا يا شيخ. فاهم بس انا قصدي لو كنا وصلنا بالجراوند هيكون في كرنت بالكرنت مره صح؟ هنا في كرنت بالكرنت. طب ليش حطينا ريزستنس؟ ما في اصلا كرنت. كنترول كمان. حسب قيمه الكرنت ازاي؟ يعني من غير ريزيستنس اضبط كنت الكارنت ازاي؟ ومع ذلك انا جايلك بس اصبر شويه. التطوير لغايه دلوقتي ماشي كويس؟ واضح ازاي التفكير ماشي خطوه خطوه؟ كل خطوه بتقود للي بعدها. ده اللي انا عايزك تتعلمه. اتفضل يا دكتور. بس سؤال في البيس بالنسبه لحق الكارنت مرر. اذا كان عندي اذا افترضنا عندي بس واحد كارنت مرر. يعني ايه واحد كارنت مرر؟ يعني اللي فوق يعني فوق اي بالضبط يعني فوق مو موجود. طب خلاص معي. انا احتاج ريزيستنس واحتاج وجرام بعدها صح؟ عشان الشباب. وعلى اعتبار ان هنا في مونز في دي دي. طب. ريزيستنس وجرام. طب. دكتور معلش احنا ليش ما رضينا بال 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 اللي هو نحط بس دي سي ودي سي؟ اوه هنجيب ازاي ده؟ هنجيب فولتج بطاريه فولتج بتاعها 1.10 فولت ازاي؟ لازم ندخل في مشاكل بقى عشان نعمل بوتنشال ديفايدرز وقضيه. احنا بنحاول نهرب من الكلام ده عشان نعمل سيركت كبوتش كان دي ايزلي انتجريتد اند كان دي ايزلي سبلايد از ويل. لا دي سي بوتش بتاعها بس تو سورسز حاليا. ها تو دي سي سورسز هم دي سي سورسز اصليين دول اللي هم بتوع السيستم كله كمان يمكن. يعني طبعا ده ما تنساش الاوت وتستجي هتبقى جزء من سيستم كبير. فده الدي سي سورس بتاع السيستم ككل. فانا ما جبتش حاجه جديده. انا استخدمت الدي سي سورس بتاع السيستم ككل علشان اعمل منه او ابني بيه او ستيج تصلح للانتجريتد. طب دكتور اتفضل. احنا كده زدنا الدي سي باور كونسبشن صح؟ زدنا طبعا بالتاكيد زاد شويه. ها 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 نعطي اعلانين زاد شويه. كان زمان كنا فهمنا 14 كنا زمان قسمنا فهمنا 14 كانوا يحطوا اعلان هنا فوق كده ممنوع الاكل والشرب. نحط اعلان. ايوه اتفضل. هي انت قلت حيزيد شويه بس. طبعا حيزيد لان عندك انا دول هو حيزيد لك ما حيزيد شويه اتوقع بيزيد ما ادري يعني بيزيد شويه لا مش كثير يعني نزال الباور اللي بنستعمل معاه هنا كبير. اوكي مش زي لكن بيزيد طبعا في الريشيو اللي هو شويه دول قد ايه طبعا هي مساله نسبيه لكن بيزيد يعني. يمكن واحد يجي يقول لنا طب انتم الحين استخدمتوا ثلاث ريزسترات اول كانت اربع فما في فرق. ثلاث ريزسترات دول؟ الريزستر اللي هو الار 2 والار 3 والار. دي مش ريزستر؟ لا لا إيه؟ عند المون وعند المتو. استنى بس شوي. ممكن واحد يعني بيقدر يقول كذا. استنى شوي. خلاص كده؟ قللت ريزستر واحده. يبقى كده جبنا الكرنت سورس جبنا منين مظبوط؟ صح لكن ما زال في مشكله برضه قائمه اللي هي ايه؟ واحد اثنين ثلاثة ريزيستنسز. كان الأول فيه أربعة ريزيستنسز نقصوا الآن صح؟ نقصوا ولا ما نقصوش؟ نقصوا لا صح بقى ثلاثة ريزيستورز لكن بقى عندي تو كارنت سورسز أو تو ترانزستورز جديد. تو ترانزستورز إن ترمز أوف ذا أريا أون ذا تشيب إز نثينج. الأريا أون ذا تشيب أكتر حد بيستغلها هو الريزيستورز والكاباستورز طبعا. أما الترانزستورز بتاخد أريا فيري سمول أريا أون ذا تشيب سبيشالي ذيس دايز وور ذا سكيلينج داون إز يعني هاي ريت صح؟ فاحنا ما زلنا كسبانين صح ولا لا؟ لكن هل ممكن نحسن السيركت دي شويه؟ طب بس اتفضل. احنا حنرجع ولا خلاص احنا رحنا الان لكلاس اي بي، كلاس بي خطير. احنا خلاص بقى كلاس اي بي دلوقتي معنا قلنا كلاس بي ده عنده مشاكل لانه عنده فيري هاي ديستورشن. فاحنا الان بنحاول نحل مشكله الديستورشن، نحلها ازاي؟ ان احنا بقى كلاس اي بي. يبقى ترانزستور جاست بايست سو ذات ات ويل كوندكت كرنت upon the arrival of the signal. We don't have to wait until the signal reaches to the threshold of voltage before the transistor can conduct. فكده قضينا على الديستورشن اللي كان في الكلاس بي. اصبح عندي سيركت وزود ديستورشن لكن ما زال لسه فيها شويه مشاكل برضه. ايه المشاكل اللي حتى الان؟ عدد كتير كبير من الريزيستنسز. ايوه اتفضل. الريزيستنسز ما بقدر اشيله لان ما جاي لك اهو خلاص انت سبقتني بس نص او ربع دقيقه حتى. عايزين نقلل عن الريزيستنسز. نقدر نشيل الريزيستنس ده؟ لا لا نقدر. نقدر؟ ونحط بداله ايه؟ اكتف لود. نعم ممكن نحط بداله اكتف لود اللي هو ممكن نسميه اسم ثاني برضه يا عبد الله اللي هو ايه؟ ما
ممكن نقول اكتيف لود ده كلام صح طبعا ما قلتلكش حاجه انت مش غلطان لكن بدل اسم اكتيف لود نقول ايه ها ترانزستور كونفيجرد از ديود مش هو ده الاكتيف لود ترانزستور كونفيجرد از ديود يعني نجيب وان موسفيت جديد طبعا زي ما قلت لك زياده عدد الموسفيت ده مش مشكله بس حط زي ما انت عايز بس الموسفيت ينفع كونفيجرد ملايين الموسفيتس على الشيب بس الموسفيت ينفع كونفيجر داتا ديود ولا بس باي بولر ينفع زي انت بتزعلني خلاص ليش عن ذلك ان الاي بلس بقى بتاع تو 3 زعلتني عليه ليش زعلتني على الاي بلس بتاع تو 3 زعلتني كل الكلام ده احنا قلناه في تو 3 لا موسفيت كونفيجر داتا موسفيت ايوه كونفيجر داتا ديود اهو شوف ازاي شوف ايه رايك طب هو نفس البيبولر بس انا زي البيبولر بالظبط بس بدل ما البيس كونكتد تو ذا كوليكتور الجيت كونكتد تو ذا درين ذيس ويل بي اكتنج از ا دايود في الواقع ممكن نقول از ا نون لينير ريزيستنس اذا مش عايز تقول از ا دايود از ا نون لينير ريزيستنس مش محمود دايود وخلاص تقدر تحط دايود لكن انا بحط نفس الصمت دلوقتي كله موسفيتس يبقى الفابريكيشن اسهل طبعا الدايود ممكن تحط دايود طبعا بس لكن الان فابريكيشن قال ان كله كومباتيبل يعني منسجم مع بعض يعني. كله موسفيتس خلاص حط موسفيت واحد موسفيت ده ما بياخدش حاجه نون لينير ريزيستنس ايوه نون لينير ريزيستنس ما هياش ريزيستنس زي اللي كانت الار الاول الار الاول كانت لينير ريزيستنس لكن اي دونت كير هير اباوت ذا نون لينيرتي بيكوز ذير از نو سيجنال هير صح ولا لا؟ هو وانا كير اباوت ذا نونلينيرتي وين ذا نونلينيرتي از ان ذا باث اوف ذا سيجنال كوز ذس ويل بروديوس نون ان وونتد كومبوننتس لكن ذير از نو سيجنال هير ذير از جاست دي سي معايا مش معايا ايوه صح كلمة بتكون ثابت يعني ها عدنا هو يعني انا عارف الشكل هو الشكل ماشي للبيبول هو زي ما بقول بس تقدر اوت كنترول اللي كانت الحين ايوه كويس ده سؤال كويس بس نفسي انت تتجاوب ايه رايك نقدر نلعب بال نفسي انت تتجاوب برضه من تو 3 عايزين نحسب الكارنت اللي ماشي هنا اي نجيبه ازاي ده يا في دي دي ما بس قول بلس ما بحبش ماينس بحب بلس ها يساوي كام؟ يساوي في اس جي 3 في اس جي 3 خلي بقى نسميها حاجه ام 5 مثلا بلس في دي اس في جي اس 5 بلس مش كده؟ في جي اس 4 صح كده كلام صح plus minus If the three MOSFETs are identical, then VSG and VGS will be equal. صح؟ طب is it easy to integrate P channel and N channel? It is easy, possible. You can always do it. يبقى if the transistors are identical, ده كل ده شغل تو 3 then VGS is gonna switch. Then A. Are identical then VDD اثنين تساوي ثلاثة VGS صح كلامي؟ صح لا ليه؟ VDD المينس ودنا عجل VDD المينس اللي كانت اثنين تساوي ثلاثة VGS لأن الترانزستور كلهم identical أوكي وده مش فرض وحش قوي حتى لو كانوا مش identical 100% حب الفرق مش كده يبقى اذا في جي اس تساوي كام 2 على 3 في دي دي 2 على 3 في دي دي طب الكارنت اجيبه منين بقى اي دي اس اي دي اس اللي هو اي باي طبعا هتساوي كي في
في في جي اس ماينس في ثريشولد ماينس في ثريشولد سكوير كنت ترانزستور زائد ايدنتيكال خلاص عوض في جي اس دي هنا معي مش معي سرحان في حال انت لحين كنت تتحكم لا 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 برضه من ممنوع سرحت لا انا مسرع بس كنت تتحكم في الكرنت انا لسه في جي اس يتحكم في الكرنت طبعا ده اصل القانون بتاع انا نسيت احط هو قانون يعار اصل القانون يا شيخ هو نتحكم في في جي اس طبعا بس كيف حنتحكم في في جي اس انا مش هتحكم في في جي اس لو عايز اتحكم اتحكم تخافش لكن انا بالطريقه دي انا ما بتحكمش في في جي اس انا بحدد في جي اس عايز اتحكم في في جي اس حط بدل ده 2 حط 3 حط 4 كل ما تحط ترانزستورز اكتر كل ما بتغير قيمه الفي جي اس وبالتالي بتغير قيمه الكارنت يعني هتتحكم في الكارنت عن طريق عدد الموس لو عايز تتحكم في الكارنت عن طريق عدد الموس فيتس يمكن اوف كورس او نغير الاريا او اللينك او لا ما دي عن غير الترانزستور بقى لا عندي موضوع ثاني كنت بتعمل وانت بتصنع ترانزستور غير الدبليو اوفر ال غير الكي غير الفي ثريشولد كل ده بيتحكم لك في الكارنت لكن انا بفترض ان انت عندك ترانزستورز في ايدك ما تقدرش تدخل تغير دبل اوفر ال ولا تغير الكي ولا تغير في ثريشولد انت تستخدمها كده زي ما هي يبقى استنى يبقى تستخدم مورز وان ترانزستور هير دي عملناها في 203 ساعتها عملناها كانها بوتنشال ديفايدر لو تذكر اخذ معايا 203 يجي 6 منهم هنا عملناها كبوتنشال ديفايدر حطينا اكتر من مصفت متصلين ببعض كل واحد منهم كونفيجرد از دايود وحسبنا الفولتج الاعلى كل واحد منهم بوتنشال ديفايدر معايا فاهمني كويس يبقى اذا في امكاننا نحكم في الكارنت ولا مش ممكن ممكن حط اكتر من مصفت مفيش مشكله ولو انت بتصنع المصفت خلي المصفت مش زي بعض غيرهم شويه هتتغير المعدلات شويه لكن نفس الفكره ما ده القائم خلصنا من ايه من ريزيستور اللي هو consumes large area on the chip طب وال two resistors الثانيين دول نعمل فيهم نقدر نسوي كده انا مبسوط ما نقدر نعمل نفس اللعبه دي نقدر نشيل ده ونحط بداله هنا طب هذا مش في خط الريزيستنس هو في خط السيجنال طب استنى عشان خط بل هنسميهم ام ايه بقى؟ ام 6 و ام 7 لسه ما سميناش دول كمان طب معلش بدنا نسميه ام 8 وده ام 9 معلش انا هتكلم وبعدين اشوفك يا عدنان طيب خلاص ده كانه نامين ريزيستنس مش كده ولا لا؟ لكن ماشي في كارنت اي هيعمل عليه فولتج دروب مقدره ايه الفولتج دروب اللي هنا؟ VGS اللي انت عايزه يبقى تعمل هنا ايوه فالموسفت هذا لازم يكون غير الموسفت ممكن ما في معنى مفيش مشكله نخلي الموسفت ده عنده VGS غير على انا عايزه عشان تشغل ده في ثريشولد ام 1 عشان تشغل ده والعكس ممكن يكون زي ده بالظبط لان VGS اللي انا عايزها لده هي بتاع ده هي نفسها يبقى ممكن يكون زي ده برضه لا انا ام 1 احتاج في ثريشولد ام 1 وانا برضو هنا عايز في ثريشولد انا عايز في جي اس تساوي في ثريشولد صح يبقى اخلي في جي اس هنا يا دوب ايكوال تو في ثريشولد اللي موجوده هنا بس خلاص يعني اخلي في جي اس اللي هنا يا دوب ايكوال تو في ثريشولد فاهمين ونفس الشيء في كم ريزيستورز الان ولا ريزيستور This is an excellent circuit for integration معي طب بس سؤال لا انا في سؤال قبل في سؤال كان هنا انت احمد ولا حبيب انا خلاص عشان نجيب الكارنت ممكن احط اللي هو الترانزستور شغال زي الريزستور اللي هو انهي واحد بقى فيهم ام 6 وام 7 ام 5 احط ام 5 ايوه زي الريزستنس اللي احنا حاطينها في الاول احنا مش عايزين ريزستنسز لا هي ام 5 نفس الكونفيجريشن زي الاول احنا بدينا باربع ريزيسترز بس عشان اشرحها علي شوي عشان اسمعك
ايوه نفس هذا نشيل ام نفس هذا اللي هو مين نشيل اخر ام تحت هنا في اليمين دي يمين لا يمين دي ايوه هذه واللي زيها اللي فوق ايوه نخليها شو اسمه زي يعني كونفيجر ذا ديوت موست كونفيجر ذا ديوت ايوه بس مين هيجيب الكارنت ده هنا انا عايز كارنت يمشي حسين فولتج انا عايز كارنت يمشي في الترانزستور ده عشان يجيب لي فولتج هنا يعني انا دلوقتي ماشي بالمقلوب بدل ما احط فولتج يعمل لي كارنت انا عايز اجيب اخمشي كارنت يعمل لي فولتج احنا اول لا يحطنا فور ريزيسترز اي بالظبط كده هو قاعد يقول ليه ما نبدل الفور ريزيسترز بموسفيت كونفيجرد از ذات اه فهمت كويس ايوه ده اللي انت عايزه يعني طب كويس ده سؤال كويس بس استنى شويه يبقى انت كل فكرتك الان انك انت بدل ما هنعمل كده ان كنا نجيب فور موسفيتس كونفيجرد از ديود مش كده ولا لا ونحطهم انا موافق اقتراح كويس لكن خليه شويه ايوه بتاع سوها التو موسفيتس الجداد اللي حطيناهم في خط السيجنال هم لان لا مش في خط السيجنال دول في خط السيجنال فين دول بيعملوا دي سي فولتج بس لا يعني قصدك لما يجي السيجنال الاي سي من هنا يجي هنا ما هنا الكارنت اللي ماشي عن صفر مفيش كارنت عادي مفيش كارنت هنا كارنت اللي ماشي كده مفيش كارنت هنا كارنت اللي ماشي هنا كده ماشي دي سي لما تحط الاي سي هيبقى زي الاسنو كارنت ماشي بس احنا لا ايه اللي هي يعني بس احنا ليش حطينا نون لينير ريزيستنس في خط السيجنال ما هو ما انا عايز اقول لك ان هو مش في خط السجن لان انت لما تيجي تتكلم فروم ذا اي سي بوينت اوف فيو صح تيجي تتكلم فروم ذا اي سي بوينت اوف فيو ده هيبقى ايه اي سي هذا اوبن سيركت فروم ذا اوبن سيركت لان ده دي سي كارت يبقى اذا الاي سي ماشي كده من خلال دي الى الجيت ذير از نو كارت ان ذا جيت اه صح ايوه يبقى دي نون لينير ريزيستنس ولا لينير ريزيستنس مش فارقه حاجه هو مش فيها كارت اصلا from the AC point of view, this is open circuit, this is open circuit. يبقى في الواقع دي مش في خط السيجنال أبدا. لأن there is no current through it from the AC point of view. فقلها linear or non-linear, it doesn't matter. صح؟ لكن كده أنا تخلصت من كل الريزيسترز. بقى عندي إيه؟ class AB. عندي class AB out of the stage using the كام ترانزستور دي؟ 9 ترانزستورز. This is very suitable for integration. And if you want to make it discrete, you can. But you may find difficulty in finding identical transistors. صعب identical. But you can build it using discrete elements. But it is more suitable for integration. And it is good for high frequency operation as well. لأن I don't need any negative feedback to remove the distortion مش كده؟ وزود any negative feedback يبقى إذن وده class AB class AB class AB أو class B بس it will have strong distortion صح؟ to remove it either use negative feedback but this is suitable for low frequency applications or develop it to a class AB out of the stage which is suitable for integration وديسكريت بقى لو عايز في الانتجريشن ما فيش مشكلة وفي الديسكريت لو عملتها ديسكريت مش تقول لك لا حط ريزيستنسز عايز تحط ريزيستنسز حط عايز تعملها كده حط زي ما انت عايز حاضر انا شايفك بتخاف فاهمني كويس لكن انا عايزك تستوعبه مني التسلسل في التفكير ده مهم عشان تتعلم ازاي تفكر الحاجات ما يعني لو كنت جبت لك دي حطيتها لك كده كنت هتسالني اكيد تقول لي جت منين دي فانا عايزك تتعلم ازاي التسلسل في التفكير ليش ده وحط ده وليش ده وحط ده عشان تقدر انت ان شاء الله في المستقبل تفكر برضه وتبني حاجات كويسه اتفضل يا دكتور الكباستر بعد الاي سي سورس هو ممكن نشيله طبعا لو كنا ضامنين ان السورس هنا ما فيهوش دي سي يعني لو انا ضامن السورس ده جاي من مكان ما فيهوش دي سي ممكن اشيل الكباستر لكن لو حطيته افضل لو كانت انتجريتد يبقى الكباستر ده يكون بره عشان الكباستور على التشيب بياخد اريا كبيره جدا اكبر من الريزيستنس صح يمكن اكبر الريزيستنس احيانا لما يكون كباستور كبير نسبيا يعني لو ما نصنعش كباستورز كبيره على التشيب فيه بيكو فرادز بس نقدرش نحط نانو فرادز نانو فراد بقى نعمل سيميوليشن زي ما عملنا في 303 فاهمني كويس يبقى الكباستور ده لو كان ولا بد منه ممكن اخليه اوف ذا تشيب
البي سي حيكون اوبن سيركت صح؟ اه طبعا. معناته الفولتج على الـ على الام حتكون بي جي اس و يعني بي جي اس من هنا وبي اس جي من هنا. طب معناته لازم تضبط البي جي اس والبي اس جي يكون نفس ال تضبط الكرنت، تضبط الكرنت ده بحيث لما يمشي في الترانزستور دي يعمل هنا فولتج في اسمه بي جي اس يسوي فيه ثريشولد بتاعه. بس كمان هي ونفس الشيء تحت. وحيث لما يمشي في الترانزستور ده يعمل في اس جي هنا ايكوال تو في اس جي بتاع الترانزستور. نضبط الفي دي دي ولا نضبط ال اي دي اس؟ نضبط ال اي كارت. كيف نضبط كارت؟ من اللي ورا. ايوه انا قصدي من هنا يعني احنا حنتحكم بالكارت عن طريق نتحكم بالفي دي دي ولا؟ مهم تتحكم بالفي دي دي طبعا، لكن النقطة هي ان الفي دي دي ممكن يكون سبلاي فولتج لأذر أذر بارتس اوف ذا سيركت. ايوه. ففي الغالب ما بنحبش نلعب في الفي دي دي. خلي الفي دي دي ثابت لان ده بيغذي ناس تانيين. اه ايوه بالظبط. نغير بتاعنا احنا بس، نغير الكارت بتاعنا احنا بس بتاع السيركت. بس. لكن لو عندك امكانية تغير في دي دي غير في دي دي مفيش مشكلة. يعني احنا نختار الترانزستور بحيث انه أيوة. في جي اس حيعطينا أيوة. شفت انت قلت نختار الترانزستور بحيث انه ماشي في الكرنت اي يعمل هنا في جي اس تساوي في ثريشولد. اوكي ايوه كده هو ده الكلام. ايوه خلينا بس خلينا نخلص بقى. اوكي فهمتني؟ ايوه تفضل. مين اللي كان عايز يسالني؟ طب احنا مو اللي حيحدد الفولتج على النقاط على ايه؟ الفولتج اللي على النقاط M1 و M2 هو اللي على الترانزستور M1. مو عشان نحددها نحتاج نضبط الاربع ترانزستورز كلها؟ لا انا فهمت السؤال. يعني انا احنا قاعدين نتكلم انه M6 و M7 ايوه هم اللي حيحددوا لنا ال في جي اس. الفي جي اس هنا اللي يسوي في ثريشولد بس انا ما عندي وده حيتحدد بالكرنت اللي مشي. بس برضه اي يعني اي هاف تو تيك كير اوف M8 و M9 اللي فوق وتحت. لازم يكونوا شغالين في الاكتف ريجن طبعا. بس اظن انهم شغالين في الاكتف ريجن. بس اظن انهم شغالين في الاكتف ريجن. كارينج ذا كارنت اي ديسايدد فروم هير. سيلكت ذا كي اند ذا ثريشولد هير. سو ذات وين ذا كاري ذا كارنت اي ذا ويل برديوس في جي اس ايكوال تو في ثريشولد. وبالاصح لما يجي هاي الفي جي اس بشكل عام. طب بس في عندي سؤال ثاني. الانبوت الترانزستور ام 7. خلينا نشوفه بس بينه. انا سؤالي انه هل احنا استخدمنا بي ان بي تايب مو ان تايب؟ ده بي تشانل. طب اذا استخدمنا كنا ان تشانل كانت حتواجهني مشكله انه البولاريتي حيجيك فولتج بلاك. البولاريتي حتبقى مش مظبوط. ليش؟ اي لان ان تشانل عايز في جي اس بالوسط فده حيجيب واحد بالنت. لا بي ان ار صح؟ طب هل اقدر برضه افكر فيها انه حيكون فيها ار نوت فالسيجنال اصلا ما حتمشي؟ ار نوت؟ انه لو حطيت ان تايب السورس حيشوف من تحت ار نوت ما حيمشي لا ما فهمتش قلت ايه؟ الان لو في الام 7 انا ام 7 ايوه اذا حطيناه ان تايب ان تايب وجات السيجنال تبغى تمشي ما حتقدر تمشي فيه حيكون حتشوف ريزيستنس انفينيتي تقريبا صح؟ لا ليه؟ لو حطيت ده ان طيب السيجنال هتمشي، الكرنت هيمشي مفيش مشكله. لا لكن المشكله مش كده، المشكله ان الفولتج اللي هيبقى بريديوس ده هنا هيبقى بالنيجاتيف بالنسبه اللي انا عايزه، انا مش عايز كده. انا عايز فولتج هنا اخو ده بالظبط. انت هنا هتعمل فولتج بوزيتيف وده نيجاتيف، المفروض يكون نيجاتيف. فانا مش عارف. طبعا دكتور ار نوت استنى بس خلينا نشوف. خلاص يبقى انت لو حطيت هنا ان تشانل ولا بي تشانل مفيش مشكله هيمشي الكرنت، لكن مش هيطلع لك الفولتج اللي انت عايزه. بس حتى شفناها من الاي سي بوينت اوف فيو لا ما فيش اي سي هنا ده دي سي بس هنا دي سي بس هنا دي سي بوينت اوف فيو بس نو اي سي هنا لا انا اقول لك اذا احنا شفناها من الاي سي بوينت اوف فيو وليه عايز تشوفها من الاي سي بوينت اوف فيو ده دي سي بس قصه ثانيه عشان بايس انه هي ده بايس ده بايس بس ما فيش اي سي نو اي سي هير نو اي سي هير ده بايس فقط فروم ذا دي سي بوينت اوف فيو ما تربكش نفسك ماشي طيب كان في حد عايز يسال حاجه ثانيه؟ ايوه اتفضل. دكتور لو بنمشي باللوج من في دي دي لماينس في دي دي. ايوه. تصير في دي دي تساوي في اس جي بلس في جي اس ماينس في دي دي هيك تصير. اه هي المفروض بلس ماينس في دي دي. يعني هو كان مفروض ما انا قلت كده بعدين لا قلت لا خلاص كده كويس. لا المفروض حسب الكي بي ال تقول بلس بلس مين؟ لا مش قصدي وانا مش قصدي ماينس في دي دي. مش قصدي وانا بحكي هذا البرانش اللي هو فيه ام 9 وام 6 هو نفس الشيء في دي دي بتساوي ده زائد ده زائد ده زائد ده زائد ناقص ده نفس الشيء نفس الام فهمت ده ايه؟
ام 8 بس انت ما ام 8 ما حيمشي يعني حنشوف بس في دي اس وقتها صح؟ نعم نعم لو مسوين كي في ال حنشوف في دي اس استنى كي في ال في ال استنى شوف في دي اس 4 وفي دي اس 8 وفي دي اس 9 قلت ايه انت قلت ايه؟ احمد احمد حتشوف في دي اس ايوه حتشوف في دي اس في دي اس هناك في اس دي في دي اس ما فيش في اس في جي اس اوكي النص ايوه ايوه هنا حتشوف في دي في اس دي وهنا حتشوف في دي اس هنا اللي حتشوف في جي اس طب كيف في ال تفضل كيف هذا نحسب انه انا اوكي صح خلاص ايوه عايزين نجاوب سؤالك قبل ما نخلص ماشي اتفقنا حتى لا يبقى ما تنساش ده from the DC point of view بس there is no ACE فيش ACE صح ولا لأن from the DC point of view ده هيبقى open circuit ده current source from the AC point of view ده open circuit ده current source وده current source open circuit والمسار الـ AC هيبقى ماشي كده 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 هنا there is no current ف there is voltage drop equal to zero يبقى كأن الـ AC voltage ده هيكون كله معي طيب حبيب ميول طيب وقع الدماغ ده ليه؟ ما كنت حطيت هنا السيركت تبقى عامله زي كده صح؟ ايه عشان تقدر رايك ده كلام مش غلط ده كلام صح ده لو كنت بصمم السيركت دي ستاندنج الون ايش اختراقه؟ لا حاضر هو بيقول انه بدل ما عملنا هنا كارنت سورس وهنا كارنت سورس حطينا هنا ترانزستورز بالشكل ده ما كنا حطينا هنا الاربع ترانزستورز بالشكل ده وخلاص ولا شو من غير كارنت سورس بس طبعا كنا هنوصل ده هنا عشان ده يبقى دايود وده دايود مش كده ولا ايه ايوه ده يبقى دايود بيوضح فكره وسيبك من ده والله فكره فكره طبعا وفكره صحيحه بس لو كان ايه لو كنت بابني السيركت دي لوحدها يعني اذا كان السيركت دي لوحدها ممكن اعمل صح؟ لكن لو عارف ان السيركت دي بتبقى جزء من انتجريتد سيركت خلي بالك كل اوبريشن اللي فيها في سيركت نضيف الاوتبوت في اوتبوت تستشفي الاوتبوت لو كنت ببني سيركت سيستم كبير في الكرنت سورس اوريدي موجود يبقى انا مش محتاج اعمل التكتول عليه الكرنت سورس موجود لا خلاص اخد منه عليه انا خلاص ماشي لكن انت ما قلتش كلام غلط قلت كلام صح معايا تمام ما فهمتش السؤال ما خلينا حبيبي يقول ليه وقع الدماغ ده؟ ليه دول؟ ونعمل كده خلاص. مش مشكلة. مفيش مشكلة. مفيش مشكلة خالص بالمرة مفيش مشكلة. صح؟ كلام مظبوط. لكنه في الغالب ما بيكونش كده، في الغالب بيكون أوتبوت ستيج دي جزء من نظام متكامل. نظام متكامل دي فيه أكتر من ستيج، مش بس أوتبوت ستيج. في أوتبوت ستيج وأمبليفايرز وأوسيليتورز وريكتيفايرز وفي كل حاجات كتير. فاذا الكرنت سورس دي اوريدي موجوده يعني انا ما عملتهاش خصيصا للسيركت دي هي اوريدي موجوده فاذا كانت اوريدي موجوده اعمل كده خلاص معايا ماشي طيب حسبنا الافشنسي بتاعت الكلاس ايه دي لا حسبناهاش ان شاء الله هنحسبها المره الجايه لكن فهمني كويس ان شاء الله اهم حاجه لازم نكون اتعلمناها ان شاء الله هي ايه how things are developed ازاي بنخطو من خطوه الى الخطوه اللي بعديها ثم اللي بعديها يعني دكتور الى الان كنا على كلامك كلاس بي لا يستخدم كلاس بي نحاول كلاس اي بي عشان نستخدمه ايوه كده صح عشان كده لما كان عبد الاله في محاضره من المحاضرات مصر على انه يجد استخدام لكلاس بي قلت له استنى شوي تفضل ده التوتوريال طبعا كان معتاد مش هنحل كل المسائل هنختار واحده ولا اثنين استفقتوا على المجلس الاول عندك بس بكره